أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنه السجع قيل وهو تواء الفاصلتين من النثر على حرف واحد. وهو معنى قول السكاكي: هو في النثر كالقافية في الشعر. ۋە ئۇ لەۋزىينىڭ قاتارىدىندۇر، سەجئى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىلىم بەدىئىنىڭكى، ئىلىم بەدىئىي ئىككى قىسىم بولىدۇ دېگەن. بىرسى مەنىۋى، يەنە بىرسى لەۋزىي. ئەمدى لەۋزىينىڭكى مەنىۋى تۈگەپ، ھازىر لەۋزىيگە كەلگەنتۇق، لەۋزىي توغرۇلۇقچۇ كېتىپ بارىمىز ئەمدى. يەنە مەنىۋىنىڭكى، نېمىنىڭكى، ئىلىم بەدىئىنىڭكى مەنىۋى بولغاننىڭكى قاتارىدىندۇر سەجئى. سەجئى دېگەن چىرايلىق دېگەن گەپ. سەجايا چىرايلىق، ناھايىتى مۇڭلۇق مۇنداق ئوقۇغاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە سەجئى دەيدۇ. دېيىلىپتۇ، بۇ سەجئى ئىككى فاسىلنىڭكى مۇۋاپىق كېلىشتۇر نەسردىن بىر ھەرپكە. يەنى ئىككى پاسىل. ئىككى پاسىل دېگەن ئىككىسى ئايرىم-ئايرىم تۇرىدىغان بىر سۆز ئەمدى. يەنى سۆزنىڭ ئىچىدە بىر قانچە كەلىمە، بىر قانچە نەرسىچۇ بولىدۇ ئەمدى. ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى پاسىل دەيمىز. پاسىل دېگەندىكى ئىككى پاسىلنىڭكى بۇ يەر مۇۋاپىق كېلىشىدۇر نەسردە. نەسردىن. يەنى نەسر دېگەن، يەنى چېچىلىدىغان، يەنى شېئىر ئەمەس، نەزمچۇ ئەمەس. مۇشۇ شېئىر بولمىغان ئاشۇنداق سۆزدىن مۇشۇنداق ئىككى تەرەپتىكى كالامنىڭكى، سۆزنىڭكى مۇۋاپىق كېلىشتۇر بىر ھەرپكە. يەنى بىر ھەرپكە كىرىپ، ئاخىرى ئاشۇ ئىككى پاسىل مەسىلەن توختايدىغان يەر باركەن. مەسىلەن، ئەرەبچىدە بىز پاسىل دەيمىز، ئۇنى ئۇيغۇردا تۇرۇچ. تۇرۇش دېگەندىن كېيىن ئەمدى ھەر بىر يەردە تۇرىدىغان يەردە بىر ئايەتنىكى، يەنى دەيلى ئەمدى، بىر ئايەت ياكى بىر مەۋزۇنىڭ مۇنداق ھەر بىر نەسر سۆزى بولغان بولسا، ئۇنى بىر قانچە، مەسىلەن، كىتابنىڭ بېشىدا كەلدى ئەنە. ئۇنىڭ ئاخىرىنى بىر قانچە ھەرپ بىلەن ئوخشاش كېلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر پاسىل بىلەن يەنە بىر پاسىلنىڭكى ئاخىرىدىكى ھەرپنىڭكى ئاشۇ بىر نېمىگە، ھەرپكە شۇ مۇۋاپىق كېلىشى نېمە دەيمىز ئۇنى؟ سەجئى دەيمىز دەيدۇ. مانا بۇ ئىمام سەككاكىنىڭكى «ھۇۋە فىننەسر كەل قافىيەتى فىششىئرى» دېگەن سۆزىچۇ شۇدۇر. يەنى ئۇ سەجئى دېگەن نەسردە شېئىردىكى قاپىيەگە ئوخشايدۇ. يەنى شېئىردىكى قاپىيە دېگەن ھەم گەپ، ئەڭ ئاخىرقى ئاشۇ ھەرپنىڭكى ئۆزى شېئىردا قانداقكى باشتىكى شېئىرنىڭكى ئاشۇ ئاخىرقى ھەرپ ئاشۇنداق كەلگەن بولسا ئوخشاش، بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ قاپىيە. يەنى قاپىيە كەلتۈرۈش كېرەك دەپ مۇشۇنداق دەيدۇ، بۇنى مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ سەجئىنىڭ ئۆزى مۇتەررەپتۇر. يەنى ئەڭ ئاخىرىدا، يەنى بىر تەرەپكە كەلگۈچىدۇر دەپ ئاتىلىدۇ. ئەگەر ئوخشىمىسا، شۇ ئىككى پاسىل ۋەزنىدە. ۋەزنىدە ئوخشىماپتۇ، ئەمما ئۇنىڭكى ئاخىرى ھەر ئىككىلىسى بىر ھەرپتە مۇۋاپىق كېپتۇ. يەنى ۋەزنىدە ئوخشىماپتۇكى، بىرسىنىڭكى ئىسىم پائىل يا بىرسىنىڭكى پېئىل دېگەندەك ئاشتاقچۇ بوپتۇ. بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ياكى ئىسىم بولسىمۇ، ھەر ئىككىلىسى، ئىككى پاسىلنىڭكى ئاخىرىدىكى ئۇ توختايدىغان ئۇ كەلىمىنىڭكى ئۆزى نېمە بوپتۇ؟ ئۇ ۋەزنى بىر-بىرسىگە ئوخشىماپتۇ. بىرسىگە ئەپئالۇن يا پۇئۇلۇن بولسا، يەنە بىرسىنىڭكى يەنە بىر خىلچۇ بوپتۇ. مۇشۇنداق بولسا، بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى مۇتەررەپچۇ دەيدىكەنمىز. مانا ئاللا تائالانىڭكى «ما لەكۇم لا تەرجۇنە لىللاھى ۋەقارا ۋە قەد خەلەقەكۇم ئەتۋارا». مانا مۇشۇ ئايەتتە نۇھ ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قوۋمىغىكى نېمە بولدى سىلىگە؟ ئاللا ئۈچۈن ۋەقارنى نېمە قىلمايسىلەر؟ ئۈمىد قىلمايسىلەر. يەنى ئاللا تائالا ئۈچۈن ئالدىرىمايدىغان، ئېغىر بېسىق مۇشتاق بولۇشىنى نېمە ئۈچۈن ئالدىرىماي، ئۈمىد قىلمايسىلەر؟ ئالدىراپ كەلتۈرمەمسەن ئازاب، يەنى ئاللا قادىر بولسا، بار بولسا ئەكەلمەمسە دەيسىلەر. ۋەقەد خەلەقەكۇم ئەتۋارا. ۋە جەزمەن ئاللا تائالا سىلىنى بىر قانچە باسقۇچ، بىر قانچە باسقۇچ نېمە قىلغان، ياراتقان. ياراتقان ۋاقتى ئۆزىدە ئۇ زاتنىڭ ئۆزى مانا بىراقلا يارىتىپ، مانا بول دېگەن ۋاقتى ئۆزى بولىتتى. لېكىن ئۇنداق قىلماي يەنە قانداق قىلىدۇ يەنە؟ مانا ئالدى بىلەن مەنى بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن نۇتفە بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن مۇزغا بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ ياراتقان تۇرسا دەپتۇ. دېگەندىن كېيىن مۇشۇ يەردە ۋەقارەن بىلەن ئەتۋارەننىڭكى ھەر ئىككىلىسى مانا ئىككى پاسىل بولدى، ئىككى ئايەت، ئىككى تۇرۇچ، يەنى ئىككى ئايەت بولدى. ئىككى پاسىل بولدى. پاسىل بولغاندىن كېيىن بۇ يەردە نېمە قىلىمىز ئۇندا؟ ھەر بىر توختايدىغان يەرچۇ بار. توختايدىغان يەردىكى باشتىكى يەنە ۋەقارەن. ئىككىنچىسى نېمە؟ ئەتۋارەن. بۇ ئىككىسىنىڭكى ۋەزنى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ئەمما ئاخىرقى ھەرپچۇ رە بىلەن توختىغان، ئۇ ھەرپ بىلەن نېمە قىلىدۇ يەنە؟ توختايدۇ. بىز نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مۇتەررەب دەيدىكەنمىز. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، يەنى شۇ ئىككىلا پاسىلنىڭكى ئۆزى نېمە بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەزنىدە ئوخشاش بولمايدۇ ئەمەس، ئوخشاشچۇ بوپتۇ. ۋەزنى ئوخشاشكەن. ئەگەر بولسا ئەمدى ئىككىلا ئايەتنىڭكى، يەنى پاسىلنىڭكى ئاخىرقى يا كەلىمىنىڭكى ئۆزى نېمە بوپتۇ؟ ھەر ئىككىلىسى ئوخشاش بوپتۇ ۋەزىندە. قاراپ باقىمىز. ئەگەر بولسا شۇ ئىككىلا پاسىل، ئەگەر بولسا ئانداق بىر نەرسىكى، مانا ئىككى قەرىنىنىڭكى بىرى. شۇ ئاخىرقى پاسىل كەلگەن بىر يېقىن بىر كەلىمە بار. شۇ ئىككى قەرىنىنىڭكى بىرسىدە ياكى ئۇنىڭدىن جىقراق دا. ئۇنىڭكى جىقراقىدا بىر نېمىسى ئوخشاش بولسىكى مۇقابىل كېلىدۇ، ئۇ نەرسە شۇ بىرىگە مۇۋاپىق كېلىدۇ، يەنە بىرسىدىن. ۋەزىندە نېمە كېلىدىكەن؟ مۇۋاپىقچۇ كېلىدىكەن. يەنى يۇقىرىدا ۋەزىن مۇۋاپىق كەلمەيدۇ، مانا ۋەزىن مۇۋاپىق كېلىدىكەن. ۋە تەقىيەدە، يەنى قاپىيە قىلىشتا، قاپىيىدە مانا ئوخشاش ئىككىسى، ھەر ئىككىلىسى ئاخىرى ھەر نېمە ھەرپكەن. شۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تەرسىئ شۇ دەيمىز، گۈزەللەشتۈرۈش دەپ ئاشتاق نېمە قىلىمىز؟ ئۇنى چىرايلىق ياساپ، ئاشتاق گۈزەللەشتۈرۈش دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا ئۇ شائىرنىڭكى، فهو يتبع الأجزاز بجواهر لفظه ويقرأ الأسماع بزواجر وعظه دەپتۇ. مانا بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ بۇ ئادەم قوشىدۇ. يەنى سۆزلەيدۇ. ئەشجالارنى. سەجى. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىۋاتىدۇ؟ ناھايىتى چىرايلىق قوشۇۋاتىدۇ سەجئىلەرنى. يەنى چىرايلىق قىلىدىغان ئاۋازلارنى گۈزەللەشتۈرۈشچۇ قىلىۋاتىدۇ. ئۆزىنىڭكى جەۋھەر لەپزىلىرى بىلەن. ۋە قاقىدۇ. بۇ ئادەم قۇلاقلارنى ئۆزىنىڭكى مانا ناھايىتى تەسىرلىك ئاشتاق ئادەمگە قورقۇتۇپ قىلىدىغان، يەنى زاۋاجىر. مۇشۇنداق نېمىلەر بىلەن، سۆزلىرى بىلەن ئادەمنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ بۇ ئادەم. ئاجايىپ بەك مۇبالىغ، ئاجايىپ تەسىرلىك تەبلىغ قىلىدىغان ئادەم دەپتۇ. ما يەردە يەتبەئۇل ئەشجا دېگەن، تەبەئە يەتبەئۇ دېگەن باستى دېگەن گەپ، يەنى بۇنىڭكى ئۆز باستى دېگەن گەپ، باسسا، يەنى چىرايلىق بىر شەكىلدە نېمە قىلدى؟ قىلدى. ئەشجا. سەجا دېگەن، يەنى ئاخىرقى كەلىمىنىڭكى چىرايلىق، مۇڭلۇق ئادەم قۇلىقى شۇنداق ئاڭلىغۇدەك مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ بۇ ئادەم. نېمە بىلەن دېسە، بىجاۋاھىر لەپزىھى دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭكى لەپزى بىلەنكى ئۇ جەۋھەر ئوخشايدىغان. بۇ ھېلىقى سۈپەتنىڭكى مەۋسۇپقا ئىزاپەت قىلىنغان قاتاردىن. بىئەلپازىھى جاۋاھىرە، مىسلۇ جاۋاھىرى، جاۋاھىر دېگەن گەپ. يەنى بىر سۆز بىلەنكى ئۇ گۆھەرگە ئوخشايدىغان. يەنى ئۇ سۆزنىڭكى شۇنداق گۈزەللىكىدە شۇنداق زىننەتلەپ قىلدىكى، ئاشۇ گۆھەرگە ئوخشايدۇ دەيدۇ ئادەم. كۆزگە شۇنداق چىرايلىق، قۇلاققا شۇنداقچۇ ئاڭلىنىدۇ دەيدۇ. ۋە يەنە قاقىدۇ. يەنى تەسىر قىلىدۇ بۇ ئادەمنىڭكى بۇ گېپى قۇلاقلارغا. قۇلاقلارغا، بۇ ئادەم قۇلاقلارغا تەسىر قىلىۋاتىدۇ. نېمە بىلەن دېسە، ئۆزىنىڭكى ۋەزى بىلەنكى زاجىر. زەجەر دېگەن نېمە قىلدى؟ قورقاتتى، يەنى ئاگاھلاندۇردى. ئاشۇنداق ئاگاھلاندۇرغان ئاشۇنداق سۆزلىرى بىلەن ئۇ چاغدا ئادەمنىڭ قۇلىقىنى نېمە قىلىدۇ؟ قېقىپ، ئاشۇنداق تەسىر قىلىپ، مۇشۇنداق سۆزلەيدىغان بىر ئادەم دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇنىڭكى ئاخىرىنىڭكى ئەڭ ئاخىرى نېمە؟ لەپزىھى دېگەن، ھە دېگەن زىر بولدى. مانا ئۇ ۋەزىھى دېگەن ئۇ نېمە بولدى؟ ھەم ئۇزرچۇ بولدى. ئۇ ھەچۇ بولدى. ھە بولغاندىن كېيىن، مانا بۇ ھەر ئىككىلىسىنىڭكى مانا بىر ھەرپنىڭ ئۈستىگە ئوخشايدىغانچۇ بولغان بولدى. بولغاندىن كېيىن، ئىككى يېقىن بولغاننىڭ بىرى لەپزىي ۋە ۋەزىي دېگەن ھەم لەپزىيدە، ۋەزنىدە نېمە بۇ ئوخشاش، يەنى لەپز، ۋەز. ئەمما بۇنىڭ يېقىن بولغان زاۋاجىر. بېشىدا جاۋاھىر. ھەر ئىككىلىسى بولدى، يەنە ئوخشاشچۇ بولدى. بولغان بولسا بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى تەرسىي دەيدىكەنمىز، دەيدۇ. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، يەنى ئىككى كەلىمىنىڭكى ئىككى يېقىن بولغاننىڭ بىرسىدە ياكى ئۇنىڭكى جىقراقدا، مانا ۋەزنى تەقنىدە مۇقابىلغا ئوخشاش، يەنى ئۇنى ئوخشاش بولىدىغان بولماي، مۇۋاپىقچۇ بوپتۇ. ھەر ئىككىلىسى بوپتۇ، ئۇ چاغنىڭ مۇۋاپىقچۇ بوپتۇ. بولغان بولسا، ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇتاۋازىن. مۇتاۋازىنكەن، يەنى مۇۋاپىق كەلگۈچى. ۋازا يۇۋازى مۇۋازاتەن، تاۋازا يۇتاۋازى مۇتاۋازاتەن. تاۋازۇ، تاپائۇلەن بولغاندىكىن تاۋازۇيەن. مۇنداق بولىدۇ. يەنى نېمە كېلىدۇ؟ مۇۋازەنەت دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ئەمدى. بۇ مۇۋاپىقچۇ كەلگىنى دەپچۇ نېمە قىلىدۇ ئاتايمىز. فىھا سۇرۇرۇن مەرفۇئەتۇن ۋە ئەكۋابۇن مەۋزۇئەتۇن دەپتۇ. مانا مەرفۇئەتۇن بىلەن مەۋزۇئەتۇن بىلەن مەرفۇئەتۇن ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش. تۇن، تۇن بىلەن نېمە قىلدى؟ توختىدى. توختىغاندىن كېيىن، بۇ يەردە مەرزۇئەتۇن بىلەن، مانا مەرفۇئەتۇن بىلەن مەۋزۇئەتۇن ھەر ئىككىلىسى كەلىمىدە نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەزنى ئوخشاشچۇ بولغان بولدى. ئەمما بۇنىڭ يېقىن بولغان ئەكۋاب، مانا سۇرۇر، بۇ ئىككىسى نېمە ئەمەس؟ ئوخشاشچۇ ئەمەس. يەنى يېقىن بولغان ئىككى كەلىمىنىڭكى بىرسىدە ئۇندا ئوخشاشلىقچۇ يوق. ئوخشاش يوق بولغاندىن كېيىن، مانا بۇنى نېمە دەيدىكەنمىز؟ مۇتاۋازى دەپچۇ ئاتايدىكەنمىز. دېيىلىپتۇ، ۋە جەزمەن سەجئىنىڭكى ئەڭ گۈزىلى ئانداق بىر سەجئىدۇركى، كالامدۇركى، مۇۋاپىق بولدى شۇ كالامنىڭكى نېمىسى، قەرىنىلىرى. يەنى شۇ كالامنىڭكى قەرىنىسى. شۇ ھېلىقى سەجئى بولغان، ئاش قاپىيە ئوخشاش بولغان شۇ كالامنىڭكى ئەڭ يېقىنلىشىپ كەلگەن نەرسە، بىر-بىرسىگە ئوخشاش ۋەزنىدىمۇ، ئاشۇنداق نېمىسى ئوخشاش بولغىنى بۇ ئەڭ گۈزەل، سەجئىنىڭكى ئىچىدىكى ئەڭ گۈزەل دەپ شۇ ئاتىلىدۇ دەپتۇ. مانا ئاللا تائالانىڭكى فى سىدرىن مەخدۇدىن ۋە تەلھىن مەمدۇدىن ۋە زىللىن مەمدۇدىن دېگەن مۇشۇ ئايەتكە كەلسەك، مانا ئۈچ خىل نېمە بار؟ ئايەت بار، يەنى پاسىل. مۇشۇ ئادەمدە مەخدۇدىن، مەنزۇدىن، مەسدۇدىن دەپ بۇنىڭكى ئەڭ ئاخىرقى ھەرپ نېمە بولدى؟ ئەنە دال، دال بىلەن توختىدى. ئەمما بۇنىڭكى يېقىنلىرى بولغان، مانا ئاشۇ تەلھ، تەلھ. ئۇنىڭدىن باشقا، مانا سىدر، تەلھ، مانا زىل دېسەك، بۇنىڭكى ئۆزىمۇ يەنە نېمە بولدى؟ ئۇلار مانا قېرىن يېقىن بولغان نەرسە بولغان بولدى. بۇ ئوخشاش بىر-بىرسىگە نېمە بولدى؟ بۇ يەردە ئوخشاشچۇ بولدى، باراۋەرچۇ بولدى. شۇڭا بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى مۇتاۋازى دەپچۇ ئاتايدىكەنمىز دەيدۇ ئەمدى. سۇممە ما تالەت قەرىنۇ سانىيەتۇ. ئاندىن كېيىن ئەمدى ئەڭ گۈزىلى ئۇنىڭغا يېقىن بولغان كەلىمىنىڭكى باراۋەر بولۇشى. ئەڭ ئاخىرقى ھېلىقى سەجئى بولغان، چىرايلىق، ئوخشاش كەلگەن ئاش كەلىمىگە يېقىن بولغان ئاش كەلىمىنىڭ نېمىسى باراۋەر بولغان بولسا، ئۇ چاغدا مۇتاۋازى دەيدىكەنمىز ئەمدى. مانا ئۇ نېمە؟ ئۇ ئەڭ سەجئىنىڭكى گۈزەل قىسمى ئىكەن. ئاندىن كېيىن ئۇنىڭدىن قالسا گۈزەللىك قاۋۇ دېسە، ئەمدى ئەڭ گۈزىلى ئاۋۇ. ئۇنىڭدىن ئىككىنچى دەرىجىدە بولغان گۈزەل. ئانداق بىر كالامدۇركى، ئۇزۇن بولدى. بۇ كالامنىڭكى ئىككىنچىسى نېمىسى؟ قەرىنىسى. مانا ئۇزۇن نېمە بولدى؟ ئۇ ئۇزۇن بولدى. مانا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گۈزەللىكتە ئىككىنچى دەرىجە شۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى، ۋەننەجمى ئىزا ھەۋا ما زەللە ساھىبۇكۇم ۋە ما غەۋا دەپتۇ. مانا ھەۋا، غەۋا دېسەك، ھەر ئىككىلىسى مانا ۋا، ۋا بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن بۇ يەردە ۋەننەجمى ئىزا ھەۋا. مانا ئىزا ھەۋا بىلەن، ھەۋا بىلەن، ۋەننەجمى ئىزا، بۇ نېمە؟ ئۇنىڭغا يېقىن بولغان كەلىمە. ما زەللە ساھىبۇكۇم. مانا وما غوى. غەۋا بىلەن ئايەتتە ضل. مانا، ساھىبىكۇم دېگەن ئاشۇنداق بۇنىڭكى يېقىن بولغان نەرسە نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يىراق بولدى. ئۇنى نېمە دەيدىكەنمەن؟ ئۇما گۈزەللىكنىڭكى ئەڭ ئىككىنچى دەرىجە تۇرغان گۈزەللىك دەپچۇ ئاتايمىز ئەمدى. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى. ئىككىنچى قەرىنە، ئۇ ئاۋۋالقى كەلىمىدىن نېمە ئۇ؟ سەل يىراق. والنجم إذا هوى دېسەك، ئۇ چاغدا ۋە نە جە ئىزا. ئەمدى ما ضل صاحبكم وما غوى دېسەك، بۇ پاسىل نېمە بولدى؟ ئۇنىڭدىن ئۇزۇن. شۇنداق ئۇنىڭ ئۇزۇن بولدى. بۇنىڭدا ما ضل ما صاحبكم دەپ، مانىڭدا ئەمدى ئىككى كەلىمە بولغان بولسا، مانىڭدا مانا كۇم، ساھىب، زاللا دېگەندەك ئۈچ مۇنداق نېمە بولغان بولدى؟ جىقچۇ بولغان بولدى ئەمدى. ياكى ئۈچىنچىسىدە، ياكى ئۇنىڭكى ھېلىقى كەلىمىنىڭكى قەرىنىسى ئۈچىنچى دەرىجىدە ئۇزۇن بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئۈچىنچى دەرىجىلىك نېمە بولىدۇ؟ گۈزەللىك بولىدۇ. خذوه فغلوه ثم الجحيم صلوه دەپتۇ. مانا، خذوه فغلوه. غلوه دېگەن يەردە ھۇ، صلوه، ھۇ نېمە قىلدى؟ ئۇ يەردە ئىككىسى ئوخشىدى. ئەمما بۇ ثم الجحيم دېگەن بۇ ئىككىنچىسى، ئاۋۇ خذوه دېگەن ۋاقتىمىزدا بىر قەدەر ئۇ ئۈچىنچى دەرىجىدە نېمە بولدى؟ يىراقچۇ بولغان بولدى. يىراق بولغان بولغاندىن كېيىن سۇ، جە، دە، ھە دەپ، ئۇ چاغىمىزدا بۇ نېمە بولغان بولدى؟ ئۈچ ھەرپ، ئوتتۇرا ئىككى ھەرپ ئاشتاق كەلگەندىن كېيىن خذوه، فغلوه دەپ ئاشتاق كەلگەندىن كېيىن بىر قەدەر بۇ ئۇزۇن بولغان بولدى. بۇ نېمە بولغان بولدى؟ بۇنى يەنە سەجئىنىڭكى ئۈچىنچى دەرىجە گۈزەلچۇ دەيمىز دەيدۇ. گۈزەل بولمايدۇ، شۇكى كەلتۈرۈلگەن بىر قەرىنىكى گۈزەل، قىسقىراق ئىدى. شۇ ئەۋۋالقىسىدىن نېمە ئۇ قىسقىكى، يەنى كۆپ قىسقا. بەك قىسقىراق ئۇنداق قىلىپ كەتسە، بۇ نېمە بولمايدۇ، سەجئىدە گۈزەلچۇ بولمايدۇ دەيدۇ. بۇنى ئوقۇپ قويۇشچۇ كېرەك. ئارىلىق بەك يىراقلىشىپ كېتىپ، بەك قىسقا، يېقىن، يېقىن بولۇپ، ئۇنداق بولسىچۇ، ئۇنداق گۈزەلچۇ بولمايدىكەن. ھېلىقى ئاخىرقى ھەرپنىڭكى، ھېلىقى ھەرپنىڭكى كەلىمىسىنىڭكى ئۆزى يەنە بىرسىگە ھېلىقى يېقىن بولۇشتا، ئۇنداقچۇ يېقىنچۇ، بەك قىسقا بولۇپ كەتسە، ئۇ گۈزەلچۇ بولمايدۇ. سەجئىلەر قۇرۇلغۇچىدۇر ئەجازنىڭكى سۈكۈنلەرغا. يەنى سەجئى بولغان نەرسە بىر كەلىمىنىڭكى ئەڭ ئاخىرقى قۇرىقى، ئەڭ ئاخىرقى ھەرپنىڭكى ساكىننىڭكى ئۈستىگە قۇرۇلسىمۇ بۇ نېمە بولىدۇ؟ ئۇما سەجئىچۇ بولىدۇ. مۇشۇنىڭ ئۈستىگىچۇ قۇرۇلىدۇ. ئۇنداق ئىشمۇچۇ بار دەيدۇ مانا. مانا ئۇ شائىرنىڭكى سۆزى ئوخشىغانكى، ما أبعد ما فات وما أقرب ما هو آت دەپتۇ. مۇشۇ ئادەمدە ئات، پات، ئات دەپ مانا بۇنىڭكى ئاخىرقى نېمە ئۇ؟ تا بولغان بولدى، تا ئۆزى نېمە بولدى؟ ساكىن بولغان بولدى. دېيىلىپ ۋە دېيىلىپتۇ. دېيىلمەيدۇ، قۇرئانى كەرىمدە ئەشجا دېيىلمەيدۇ. ئۇ مۇڭلۇق، يەنى ئۇ نېمە؟ چىرايلىق سارايدىكەن. سەجە دېگەن كەپتەرنىڭ ئۇنداق چىرايلىق سارىغاننىڭ ئۆزىنى مۇڭلۇق ئۇنى دەپ سەجە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمنىڭكى بۇ ئۇلۇغ بىر ئاللانىڭ سۆزى بولغاندىكىن، ئۇنداق بولغاندا قۇرئانى كەرىم ئۇلۇغ بولغاندىكىن بۇنى سەجە دېمەيمىز. سەجە دېسەك ئەدەپسىزچۇ بولىدۇ. بەلكى دېيىلىدۇ دەپ پاۋاسىل. ھەر بىر ئايەت. پاسىلەتنىڭ جەمئىسى نېمە؟ پاسىل. دەپ مۇنداقمۇچۇ دېيىلىپتۇ دەپتۇ. ۋە دېيىلىپتۇ، سەجئى يەنە بەزى ئالىملار تەرىپىدىن سەجئى خاس ئەمەس نەسرگە. يەنى نېمە؟ نەسر، يەنى شېئىر بولمىغان كالامغا خاس ئەمەس. ئاۋۇ ياقى بىز پەقەت شېئىر بولمىغان كالامنىڭ ئۈستىدە توختالدۇق. بۇنىڭ خاس ئەمەس. بۇنىڭدىن باشقا نەزمدىنمۇچۇ كېلىدۇ، شېئىردىنمۇ كېلىدۇ دەپتۇ. بۇنداق دېگەن ئالىملارمۇچۇ باركەن. مانا بۇ نەسردە، نەسر بولمىغاننىڭكى مىسالى نەزمدىن، مانا ئۇ شائىرنىڭكى سۆزىدۇر. يەنى شېئىردا كەلگەن مىسالى. تجلى به رشد وأسرت به يدي وفاض به سمدي وأورى به زندي دەپتۇ. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سەجئى بولدى. ئادەم قۇلىقى ناھايىتى چىرايلىق ئاڭلىدى ئەمدى. مۇشۇ ئادەمدە يەدى، ئۇنىڭدىن كېيىن زەندى ياكى سەمەدى. مانا، رۇشتى، يەدى، سەمەدى، مانا زەندى دەپ مانا ئۈچ دانە مۇشۇنداق نېمە قىپتۇ، كەلتۈرگەندىن كېيىن، مانا ئەڭ ئاخىرقى ئاش كەلىمىنىڭكى ئەم نېمىسىنى يا بىلەن نېمە قىلدى، توختىدى. يا بىلەن توختىغاندىن كېيىن، مانا مۇشۇنداق شېئىر ئىدىمۇ كېلىپ قاپتۇ، شېئىردىمۇچۇ بولىدۇ. پەقەت ئۇ نەسردىچۇ بولىدۇ دېمەيمىز، دەپتۇ. مانا بۇ يەردە تەجەللا بىھى رۇشدۇ. يەنى ئاشكارا بولدى. مانا شۇ مەن داڭلىغان ھېلىقى ئادەم بىلەن مېنىڭكى نېمەم رۇشدۇم. يەنى ئۇ ئادەم بىلەن، شۇ ئادەمنىڭ سەۋەبى بىلەن مېنىڭكى توغرا يولغا مېڭىشىم، مېنى ھەق يولغا مېڭىشىم ئاش ئادەمنىڭ سەۋەبى بىلەن شۇ ئاشكارا بولدى. ئاش ئادەمنىڭ گېپىنى ئاڭلاپ، نېمىسى ماقۇل دەپ، ئاشتاق قىلسام، ھە، بۇ ئادەمنىڭكى گېپى نېمىكەن؟ ئاش ئادەمنىڭ دېگەن كۆرسىتىشى بىلەن مېنىڭكى مۇنداق ئەمەلىيەتكە قاراپ باقسام، ئاش ئادەمنىڭ سەۋەبى بىلەن بوپتۇ مېنىڭ رۇشد، يەنى توغرا يولغىچۇ تېپىشىم، دەپتۇ. ۋەيلا ۋە ئەسرەت بىھى يەدى. ئەسرەت، ئەسرا، يۇسرى، سەرۋەت دەيدۇ. يەنى، سەرۋەت دېگەن ئەمەس، سەرۋەت مال. يەنى جىق مال دېگەن گەپ بولىدۇ. ۋە سەرۋەت بولدى. شۇ ھېلىقى ئادەمنىڭكى، مەن داڭلىغان مەمدۇھنىڭكى سەۋەبى بىلەن مېنىڭكى نېمە؟ قولۇم. يەنى ماڭا بەرگەن مال-مۈلۈكنىڭكى ئۆزى، مېنىڭ قولۇمدىكى مال-مۈلۈك، ئاش ئادەم، ئاش داڭلىغان ئادەمنىڭكى سەرۋەت قىلىپ، ناھايىتى جىق بېرىشى بىلەن نېمە بولدى بۇ؟ مەن ئاشۇ ناھايىتى جىق پۇلچۇ بولۇپ كەتتىم، مەن باي بولۇپ كەتتىم، دەپتۇ. دەپتۇ. ۋە فازا بىھى سىمدى، ۋە شۇ داڭلىغان ئادەمنىڭكى سەۋەبى بىلەن قوشۇلدى. بۇ نېمە؟ كىچىك، ئاز، بىر مالنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ قوشۇلدى. يەنى قوشۇلۇپ كەتتى. ئاشۇ ئادەمنىڭكى سەۋەبى بىلەن مېنىڭكى سەمدىم دېگەن، يەنى مېنىڭكى ئاز مېلىمنىڭ ئۆزى قوشۇلۇپ، تېخىمۇ ئاۋۇپ، كۆپىيىپ كەتتى، دەپتۇ. ۋە ئەۋرا بىھى زەندى. مانا ياقتى، مانا، يېقىلدى. شۇ ئادەمنىڭكى سەۋەبى بىلەن مېنىڭكى نېمەم ئوتۇم. زەن دېگەن نېمە؟ ئوت. ئوت بولغاندىن كېيىن ئەۋرا نېمە قىلدى؟ ياقتى. يەنى شۇ ئادەمنىڭ سەۋەبى بىلەن مېنىڭكى قەلبىمدە ئاشۇنداق ئاداۋەت، ئۆچمەنلىكتىن ئىبارەت بولغان، مۇشۇ ئادەمنىڭ قەلبىنى كۆيدۈرۈپ تۇرىدىغان ئاشۇنداق بىر چوغ بىر نەرسە بارتى. مەن ئاشۇ ئادەمنىڭكى ئاشۇ دېگەن گېپى بىلەن تېخىمۇ غەزەپ، تېخىمۇ نەپرىتىمنىڭ ئۆزى دۈشمەنگە بولغان، مانا ماڭا دۈشمەن چىققان ئادەملەرگە ۋە دۈشمەنلەرگە بولغان ئۆچمەنلىكىم تېخىمۇ نېمە بولۇپ كەتتى؟ ئاشكارىچۇ بولۇپ تېخىمۇ تۇتۇشۇپ كەتتى، تېخىمۇ ئۆشۈپ كەتتى. دەپ بۇ ئادەم ئاشۇ ئادەمنى نېمە قىلماقچى ھەم داڭلىماقچى. داڭلىماقچى بولغاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى ھەممىسى نېمە ئۇ؟ شېئىر. شېئىر بولغاندىن كېيىن بۇ سەجئىنىڭ ئۆزى بۇ نەسرىدە ئەمەسكەن، شېئىردىمۇچۇ كېلىدىكەن دەيدۇ ئەمدى. ۋە سەجئىنىڭ قاتارىدىن مۇشۇ سۆزگە بىنائەن، مانا مۇشۇ سۆز قاۋۇ سەجئىنىڭ ئۆزى، مانا بۇ نەزمدە، نەسرىدە ئەمەس، نەزمدە كېلىدۇ دېگەن مۇشۇ گەپكە ئاساسەن، مانا سەجئىنىڭ قاتارىدىندۇر تەشتىر. ئانداق بىر نەرسىگە ئاتىلىدۇ، ئۇنى تەشتىر دەپ ئاتىلىدىغان نەرسە بار، شۇمۇ سەجئىنىڭ قاتارىدىن بولىدۇ. يەنى شائىر مۇشۇ يازغۇچى ئەدەبىياتچىلارنىڭكى ئوتتۇرىدا تەشتىر دەپ ئاتايدىكەن. شەتر دېگەن يېرىم، يەنى پارچىلاش، يېرىم قىلىش دەپ ئاتىلىدىغان، بىر گېپى باركەن. شۇ سەجئىنىڭ قاتارىدىن بولىدۇ، ئۇمۇ شېئىرنىڭ قاتارىدا بولغاندىكىن دەيدۇ. تەشتىر دېگەن نېمە؟ تەشتىر دېگەن، مانا ھەر بىرىنى قىلىشتۇر، مانا بەيتنىڭكى ئىككى تەرىپىدىن. بەيتنىڭكى ئىككى پارچىسى بار، بىر بەيت. يەنى بىر مىسرا، ئاۋۋالقى مىسرا، ئىككىنچى مىسرا دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بىر بەيت دېگەن ئىككى نەرسە تەركىب تاپسا بىر بەيت بولىدۇ، ئىككى مىسرادىن. ئىككى مىسرا ئىككى كۇپلېتتىن. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا ئاساسەن شۇ ئىككى پارچىنىڭكى، شۇ بەيتنىڭ ئىككى پارچىسى بولغان ھەر بىرىنى قىلىشتۇر، مانا نېمە قىلىش ئۇ؟ مانا ئوخشىمايدىغان گۈزەل قىلىشتۇر، ئۆزىنىڭكى سىڭلىسىغا، يەنى ئۆزىگە يېقىن بولغان كەلىمىگە ئۇنىڭ ئۈچۈن ئوخشىمايدىغان مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىمۇ شېئىردا كەلگەندىكى بۇ تەشتىر بولدى، تەشتىر بولدى. بۇمۇ سەجئىنىڭ قاتارىدىن شۇ بولىدۇ دەيدۇ. مانا ئۇ شائىرنىڭكى سۆزىگە ئوخشىغان. تەدبىرۇ مۇئتەسىن بىللاھى مۇنتەقىمى، لىللاھى مۇرتەقىبىن، پىللاھى مۇرتەقىبى، مۇرتەقىبىن، پىللاھى مۇرتەقىبى، دەپتۇ. مۇشۇنى شائىرلارنىڭ ئۆزى تەشتىر دەيدىكەن. تەشتىر دېگەن نېمە؟ يەنى تەدبىرۇ مۇئتەسىم بىللاھى مۇنتەقىم. بۇ بىر شەرت پارچە بولدى. لىللاھى مۇرتەغىبىن، فىللاھى مۇرتەقىبىن. بۇ يەنە بىر شەرت، نېمە بولدى؟ بۇ يەنە بىر شەتر بولغان بولدى. شەتر بولغان بولغاندىن كېيىن، مۇشۇنىڭكى ھەر ئىككىلىسىنى ئۆزىنىڭكى سىڭلىسىغا مۇخالىپ، يەنى ئوخشىمايدىغان، مۇشۇنداق نېمە قىلغان گەپ، سەجىچۇ قىلىدىغان گەپ. ئۇمۇ بىر سەجى، لېكىن ئۆزىنىڭكى نېمە قىلمايدۇ، بەشكە ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن بۇنى ئۇ تەشتىر دەپ مۇشۇنداق دەپ ئاتايتتۇق. ئاتىغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەشجىر دەپچۇ ئاتايدىغانچۇ بولغان بولدۇق، دەيدۇ ئەمدى. بېشىدىكى ئىككىسى تەدبىر مۇتەسىم بىللاھى مۇنتەقىم. مانا مىم، مىم بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى. ئىككىنچىسى لىللاھى مۇرتەغىبىن، فىللاھى مۇرتەغىبىن، با، با بىلەن نېمە قىلغان بولدى؟ بۇ ئىككىلىسى مانا تۈگىگەنچۇ بولغان بولدى. ئىككىنچىسى، يەنى، با، با بىلەن نېمە قىلدى؟ ئۇ تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن، ئاۋۇ، مانا، ئىككىسىنىڭكى يەنە بىرسى، يەنە بىرىگە ئوخشاش. يەنى، مۇتەسىم، مۇرتەقىبقا، مانا، ئوخشىمىدى. بىرسى مىم، يەنە بىرسى بە. مانا، مۇنتەقىم ئۆزىنىڭكى ھېلىقى قېرىندىشى بولغان مۇرتەقىبقا نېمە قىلمىدى؟ ۋەزىن ئوخشىمىسىمۇ، ئۇ سەجى. يەنى ئەڭ ئاخىرقى ھەرپتە ئوخشىمىغان بولدى. بۇ نېمە دەيدىكەن ئۇنى؟ ئۇنى مانا تەشتىر شۇ دەيدىكەنمىز. مانا دەپتۇ. مانا مۇتەسىم بىللانىڭكى تەدبىرى. مۇتەسىم بىللا. يەنى مۇتەسىم بىللا بۇ ئادەم داڭلاۋاتقان مۇشۇ ئابباسىيە خەلىپىلىكىنىڭكى 10 نەچچە خەلىپىمۇ شۇ. شۇ ئادەم بىر خەلىپىنىڭ ئىسمى مۇتەسىم بىللا دەپ ئاتىلىدۇ. مۇتەسىم بىللا دېگەندىكى شۇ ئادەم داڭلايدۇ ھەم شائىر. داڭلىغاندىن كېيىن مۇتەسىم بىللانىڭكى تەدبىرى، خەلقنى ئىدارە قىلىش، باشقۇرۇش مۇشۇ ئىشى، بۇ نېمىدۇر؟ ئاللا ئۈچۈن ئىنتىقام ئالغۇچىدۇر. ئاللا ئۈچۈن نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ مۇنتەقىمۇن لىللا. يەنى پەقەت ئانى جازالاپ، مانى تۈرمىگە سولاپ، ئاشتاق قىلسا، بۇ ئادەمنىڭ پادىشاھلىققا يا ئۆزىگە ئەمەس، بۇ ئادەمنىڭكى ئاشتاق قىلىشى پەقەت ئاللا ئۈچۈنچۇ قىلغان گەپ. يەنى ئاللانىڭكى قانۇنىغا زىت چىقىپ، مانا ئوغرىلىق قىلماسا قىلىپ، زىنا قىلماسا قىلىپ، مۇشتاق قىلغاندىكى شۇ تەرەپتىن نېمە قىلدى بۇ ئادەم؟ تۈرمىگە سولاپ، پەقەت ئاشۇ نېمە قىلىشى، ئاشۇ ئاللا ئۈچۈن قىلدى بۇ ئادەم دەپتۇ. مانا مۇرتەغىبۇن، مۇرتەغىبىن فىللا. يەنى ئۇ زاتنىڭكى مۇتەسىم بىللانىڭ ئۆزى، مەن ئاللا ھەققىدە نېمە قىلغۇچىدۇر؟ قىزىققۇچىدۇر. بۇ ئادەمنىڭ مەقسىتى ھەر قانداق ۋاقىتتا ئاللا ئۈچۈن خالىسچۇ قىلىدىغان ئادەم. مۇشۇ نېمە قىلدى؟ قىلدى. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇرتەغىب دېگەن، رەغىبە دېگەن قىزىق دېگەن گەپ، ئۇنىڭ ئاخىرى پە كەلگەندىن كېيىن قىزىققۇچى دېگەن مەنىدە كېلىدۇ. مۇرتەقىبۇن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىتتا ئاللانى كۈتىدۇ. ئاللانى دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ ئىشنى چۇ قىلىدۇ. يەنى ياكى بولمايدۇ، ئاللادىن كۈتىدۇ. يەنى ئاللادىن كۈتىدىكى، يەنى بۇنى قانداق بولا؟ مۇشۇ ئاللانىڭكى بولغاندىكىن، ئاللانىڭ كالامى بۇ نېمىدە؟ دەپ مۇشۇنى كۈتىدىغان ئادەم، مانداق ئۇلۇغ ئادەم بۇ، دەپ داڭلاپتۇ. ومنه الموازنة وهي تساوي الفاصلتين في الوزن دون التقفية. يەنى شۇ لەپزىينىڭكى قاتارىدىندۇر. ئىلىم بەدىئىينىڭكى مۇۋازەنەت، يەنى ئوخشاشچۇ بولۇش. بۇ مۇۋازەنەت ئىككى پاسىلنىڭكى باراۋەر كېلىشىدۇر ۋەزىندە. ۋەزىندە ئوخشاش، لېكىن ئەڭ ئاخىرقى ھەرپتە نېمە ئەمەس، قاپىيىدە ئوخشاشچۇ ئەمەس. بەزىنىڭكى مىم بولسا، بەزەن تەچۇ مۇشتاقچۇ كېلىپ قالىدۇ. ئەمما ھەر ئىككىلىسىنىڭكى ۋەزنى قانداق بولغان بولسا شۇنداق كېلىدۇ. بىز بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى مۇۋازەنەت دەيدىكەنمىز دەيدۇ. ونمارق مصفوفة وزرابي مبثوثة دەپتۇ. مانا مۇشۇ يەردە مەسفۇفەتۇن دېگەن مەپئۇلەتتىن كەلگەندىن كېيىن ئۇنىڭكى ئىككىنچى فاسىل، ئىككىنچى ئايەتنىڭكى شۇ نېمىسى مەبزۇسەتۇن بىلەن مەپئۇلەت بىلەن يەنە تۈگىدى ئوخشاش. نېمىدە؟ قاپىيىدە ئوخشاش ئەمەسكەن. قاپىيىدە نېمە؟ ئۇنىڭدا مەسفۇفەتۇن دېگەندىن كېيىن ۋەزن ئوخشىدى. مەسفۇفەتۇن ئۇنىڭكى ئاخىرى پە، بىرسىنىڭكى نېمە؟ سە. ئۇنداق ئۇنى بۇ ئوخشىمىدى. بۇنى مۇۋازەنەت دەيدىكەنمىز. پەس ئەگەر بولغان بولسا، ئانداق بىر نەرسىگە ئىككى يېقىننىڭكى بىرسى ياكى ئۇنىڭكى جىقراغىدا، مانا يەنە بىرسىگە مۇۋاپىق كېلىدىغان نەرسە ئوخشىشىپتۇ. ۋەزنىدە ئوخشاشكەن. ۋەزنى نېمىكەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوخشاشكەن. ئۇ نېمە، مەسىلەن، ئاغا، ئاخ ھارىقىدا ئوخشىمايدۇ ھەرپى. ئۇ چاغدا خاس قىلىنىدۇ بۇنى مۇماسەلەتنىڭ ئىسمى بىلەن. يەنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مۇماسەلەت دەپ ئاتايدىكەنمىز دەيدۇ. يەنە ئاللا تائالانىڭكى، «وآتيناهما الكتاب المستبين وهديناهما الصراط المستقيم» دەپتۇ. مانا مۇستەبىن، مۇستەقىم دېگەن مۇستەپئىلۇن ۋەزنى كەلگەن ھەر ئىككىلىسى نېمە؟ ئۇ ئىسىم پائىل. ئىسىم پائىل بولغاندىن كېيىن، ئۇنىڭكى مانا مۇستەقىم، مۇستەقىم. ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن باشقا ھەدەينا. مانا سىرات، كىتاب. مانا ئۇنىڭدىن جىق نەرسىنىڭ ئۆزىدە يەنە بىرسى بولغان. مانا مۇشۇ ئىككىنچى ئايەتتىكى بولغان ھەدەينا دېگەن ئەتەيناغا توغرا كەلدى. سىرات دېگەن كىتابقا، مۇستەقىم زادى ئانا ئوخشاش بولدى، يەنى، بىز نۇن بولغان بولسا ئوخشىمىغان بولدى، يەنى. بۇ شۇ مۇۋازىنەت بولىدۇ. مانا مۇشتاق بولغان بولسا، ئۇنى مۇماسەلەتچۇ دەيدىكەنمىز، دەيدۇ. ۋە يەنە ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشاش، ماھال ۋەھشى ئىللا ھاتانى ئەۋانىسۇ، قەنەل خەتتى ئىللا ئەننە تىلكە زاۋابىلۇ. دەپتۇ ئەمدى. زاۋابىلۇ. بۇ ئادەم ئەمدى، ئاياللارنى، شەھۋەتپەرەسكەن بۇ شائىر. ئاياللارنى داڭلاپ شۇنداق دەيدۇ. ماھال ۋەھشى دېگەن ماھا دېگەن ماھاتۇننىڭكى جەمئىسى. ماھاتۇن دېگەن بۇ يەنى كىيىك كۆز دېگەن گەپ. كۆزى دۇمبۇلاق، كۆزىنىڭكى قارىچۇقى قۇپقارا دېگەن گەپ بولىدۇ. ماھات دېگەننىكى نېمىسى ئۇ مەنىسى. مانا كۆزنىڭكى ھېلىقى، چوڭلۇقى شۇنداق چوڭلۇق، چوڭ، دۇمبۇلاق. مانا بۇ كۆز قۇپقارا، كىيىك كۆز، ئاشتاق بولسا نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە مۇھات دەيدۇ. مانا بۇ ئاياللارنىڭ ئۆزى ماھاتۇل ۋەھشى. يەنى ۋەھشى دېگەن نېمە؟ يەنى ھىمار ۋەھشى دەيدۇ، يەنى كىيىك. كىيىكنىڭكى كۆزىگە ئوخشايدىغان ئاشۇنداق نېمىدۇر بۇلار، ئاشۇنداق مۇھالاردۇر بۇلار. ئاياللار دېگەن، يەنى مەن ياخشى كۆرۈپ قالغان ئاياللارنىڭ ئۆزى، ئاشۇ كۆزى ھىمار ۋەھشىگە ئوخشايدىغان، يەنى كىيىك كۆزگە ئوخشايدىغان ئاشۇنداق كۆزلىرى دۇمبۇلاق يوغان، قارىچۇقى قۇپقارا جانلىق مۇشۇنداق نېمە ئۇ ئاياللار ئۇلار. مۇنداق گۈزەل ئۇ دەيدۇ. لېكىن جەزمەن، لېكىن جەزمەن مالا ئۇن سۈپەت ئالىدۇ. يەنى ما دېگەن مەن داڭلاۋاتقان ما ئاياللار مۇشەببە، ما مۇھا، مەھال ۋەھشى دېگەن مۇشەببە بى. مانا بۇلار ھېلىقى ھىمار ۋەھشىدۇر، ھېلىقى كىيىكتۇر دېگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھىمار ۋەھشى دېگەن ناھايىتى گۈزەل نېمە بولىدۇ، ھېلىقى سەھرادا، چۆلدە نېمە قىلىدىغان، ياشايدىغان، شۇ ھېلىقى نېمە دەيدۇ، ئېشەك، يەنى ھىمار ۋەھشى دەيدىكەن. مانا شۇ ئاياللاردۇر دەپ مۇشەببە بى بولدى. لېكىن دەيدۇ بۇ ئادەم، جەزمەن مالا. ھاتانى دېگەن نېمە؟ ھاتا دېگەن، ھاتا دېگەن ئىسىم ئىشارەتنىڭكى جەمئىسى. جەزمەن مەن داڭلاۋاتقان ما خېنىملار ئۇن سۈپەت ئالغۇچى. ئادەملەر چىقىشىدۇ. ئادەملەر نېمە قىلىدۇ؟ ۋاي قانداقسى ئۆيگە بىللە ياشاپ، گەپلىشىپ مۇشۇنداق قىلىمىز. بۇنداقتۇر. ئىككىنچىدىن، قانال خەتتى. مانا ئۇ خېنىمنىڭكى ئۆزى خەتلىرى، يەنى خەتلىرى نېمىدۇر؟ تۈپتۈزدۇر. ئىنچىكىدۇر، دەيدۇ ئەمدى. ئىنچىكە. مانا بۇ نېمىدۇر ئۇ؟ قانالغا ئوخشاش، يەنى تۈپتۈز ئۇنىڭكى قەددى، يەنى ئۇ خېنىملەرنىڭكى خەتتى دېگەن، قەددى دېگەن گەپ، خەتتە تۈپتۈز بولدى، ئىنچىكە ھېلىقى سېمىز، ئۇنداق كالاڭپاي، ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاش تۈپتۈز، ئاش قاناتقا ئوخشايدىكەن، يەنە ئۇزۇن، ئاش ياغاچقا نېمە قىلىدۇ بۇ خېنىم ئۆزىچۇ ئوخشايدۇ. ھېلىقى، دەيدۇ. لېكىن جەزمەن ئالا. يەنى قالا، ھىمار ۋەھشى دېگەن ھايۋانلار زاۋابىلدۇر. ئۇ نېمە ئۇ؟ ئۇنىڭكى بەدەنلىرىنىڭكى ئۆزى شۇنداق نېمە ئۇ؟ ئۇلارنىڭكى بەدەنلىرىنىڭ ئۆزى، ھىمار ۋەھشىنىڭكى بەدىنىنى مانداق دۈمبىسىنى سىلاپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى قوتو دەيدۇ. قوتو، يىرىك، مۇنداقچۇ توختايدۇ دەيدۇ. يەنى زاۋابىل دېگەن زابىلەتنىڭ جەمئىسى، بۇ نۇئۇمەتۇن، يەنى يۇمشاق، سىللىق، بۇنىڭكى زىددىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ زاۋابىل دەيدۇ. يەنى دېمەك، ما ھايۋانلارنىڭكى، ھىمار ۋەھشىنىڭكى دۈمبىسى تۇتساق ئەنە قاتتىق ئەنە، يىرىك دۈمبىسى دېگەن، ئۇنى تۆكۈپ نەرسە بولغاندىكىن، ئەمما مەن داڭلاۋاتقان ئاياللار ئۈچۈن ئۇنداق ئەمەس. ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى پەرق مانا مۇشۇ دەپتۇ. مانا بۇ لەپزىينىڭكى قاتارىدىندۇر قەلب. قەلب دېگەن نېمە؟ يۆتكەش. مانا شائىرنىڭ سۆزىگە ئوخشىغاندىكىن، مەۋەددەتۇ تەدۇمۇ لىكۇللى ھەۋلىن، ۋە ھەل كۇللۇ مەۋەددەتىھى تەدۇمۇ دەپتۇ. بۇ ئادەمنىڭكى ياخشى كۆرۈشى، يەنى بىزنى نېمە قىلىشى ناھايىتى مۇۋەددەت، يەنى ۋەددە، ياخشى كۆرىدۇ دېگەن گەپ بەك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ياخشى كۆرۈشى ئۇ نېمە بولىدۇ؟ داۋاملىشىدۇ. ھەر قانداق ئاشۇ ئاپەت، قىيىنچىلىق، ئادەمنىڭكى ئەھۋال كۆتەرمىگە، ھەۋل دېگەن ئادەمنىڭكى تەبىئىتى كۆتەرمىگۈدەك دەرىجىدە ئاشۇنداق ئېغىر مۇسىبەت كەلسە، بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ھەۋل، ئۇنىڭ جەمئىسى ئەھۋال. يەنى كىچىك ھە بىلەن مۇنداقچۇ دەيدۇ. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى بىزنى ياخشى كۆرۈشى مانا داۋاملىشىدۇ. نورمال ۋاقىتتىغۇ زادى داۋاملىشىدۇ. ھەر قانداق مۇسىبەت، ئاشۇنداق ئېغىر مۇسىبەت كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئادەمگە يەنە ئاشۇ بىز تەرەپتىن ياكى باشقا تەرەپتىن يەنە بىزنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرۈپ، بىزنى ئاداۋەت كۆرۈپ، دۈشمەن كۆرۈپ، ئۇنداق قىلماي، داۋاملىق ياخشى كۆرۈپ، مانا بىزنى ئاشۇ بىر نەرسە قىلىپ تۇرىدۇ، مانا ئېھسان قىلىپ تۇرىدۇ، بىر نەرسە بېرىپ تۇرىدۇ دەپتۇ. ۋە ھەل كۇللۇ مەۋەددەتىھى تەدۇمۇ. ئۇنداق بولغاندىكىن، ئايا شۇ ئادەمنىڭكى، بۇ ياخشى كۆرۈشنىڭكى ھەممىسى داۋاملىشامدۇ؟ بۇ ياخشى كۆرۈشنىڭكى، بۇنىڭكى جىق نېمىسى بار، تەرەپلىرى بار. مانا گەپنى چىرايلىق قىلىدۇ، ئۆيگە كەلسە ئۇنى نېمە قىلىدۇ، ئوڭ تۆگە باشلايدۇ. مانا ئۇ ئادەم بىر قانچە ئادەم خىزمەت قىلدۇرىدۇ، ئۇنىڭدىن باشقا مانا بۇ ئادەمگە ھەدىيە، ئېھسانلارنى قىلىپ تۇرىدۇ. قىلىپ تۇرۇش دېگەن نېمە ئۇ؟ بۇ ياخشى كۆرۈشنىڭكى، ھەر خىل ياخشى كۆرۈشنىڭ ئىپادىسى. ئۇنداق بولغاندىكىن بۇ داۋام قىلىدۇ، مەن بۇنى بىلمەيمەن. دەپتۇ داڭلاپ پادىشاھنىڭ ئۆزىنى. مانا بۇنى نېمە دەيدىكەنمىز، ئۇنى قەلب شۇ دەيدىكەنمىز. يۆتكىدى، ئورنىغا يۆتكىۋەتتى دېگەن گەپ. چۈنكى تەدۇمۇ بىلەن مانا بىرىنچى تەرەپتىكى مەۋەددە تەدۇمۇ مەۋەددە دېگەن باش دەيتتى. ئىككىنچىسى، ئىككىنچى كۇپلېتتا مانا كۇللۇ مەۋەددە دېگەن باشتا كەلمەي ئوتتۇرىدا كېلىدۇ. ئەمدى تەدۇمۇ دېگەن بۇنىڭدا ئاخىرتى ئانىدا نېمە كېلىدۇ؟ مانا ئوتتۇرا كېلىپ، ئىككىسىنى ئوتتۇرىنى يۆتكەۋاتقانلىق. يەنى بىرىنچى بەيتنىڭكى، ئىككىنچى كەلىمىدىكى بەيتنىڭ ئۆزىنى يۆتكەۋاتقانلىقچۇ بولىدۇ ئىككىنچى بەيتتە. مانا قۇرئانى كەرىمدە بار. ئەسلىدە ئەمدى تەدۇمۇنى، مەسىلەن، مەۋەددەتنى ئىككىنچىسى، بېشىغا كەلسەك، بىرىنچىسىگە ئوخشاش بولغان گەپ. تەدۇمۇنى شۇنداق، لىكۇللى ھەۋلىن دېگەننىڭ ئۆزىدىمۇ شۇ ئەنە. كۇلنىڭ بېشىغا ھەۋلنى ئەكەلسەك، ۋەھلىنى، ئۇ چاغ نېمە بولىدۇ ئۇ؟ مانا لىكۇللى، نېمە ئۇ؟ ھەۋلىن بولىدىغان گەپ. بۇ. مانا قۇرئانى كەرىمدە بار. كۇللۇن فى فەلەكىن يەسبەھۇن دېگەن مۇشۇ ئايەتتە قەلب بار. قانداق دېسە، كۇللۇن فى بولدى. كۇللۇن فى بولغاندىن كېيىن، بۇنى توختىغاندىن كېيىن بىز ئەمدى پەلەكىن دېگەن گەپ نېمە؟ ئەمدى پېدىن باشلىساق، ئەڭ ئاخىرىدا نېمە بولىدۇ؟ پەلەكىن، كە كۇللۇ ئەنە. كە كۇللۇ. كۇللۇ. كۇللۇ پى. پەلەكىننى كۇللۇ پى دەپ يەنى ئەكىرىپ ئاشتاق قىلساق، ئانىڭ تەتۈر بولغان بولدى، يۆتكىگەن بولدى. مانا ۋەرەببەكە فەكەببىر دەپتۇ. ۋەرەببەكە فەكەببىردە بىز ئاشۇ رەببەكەنىڭكى ئۆزىنى، كەببىرنىڭكى ئۆزىنى بىز رەببەكەگە ئەكەلمەكچى بولساق، مانا نېمە دەيمىز ئۇ چاغدا؟ كەببىرنى ئاخىرقى تەرەپتىن ئوقۇساق، رەببەكە بولىدۇ يەنى. مۇشۇنداقچۇ بولىدۇ. يەنە بۇ، يەنە شۇ نېمىنىڭ قاتارىدىندۇر. شۇ لەپزىينىڭكى قاتارىدىندۇر، ئىلىم بەدىئىينىڭكى تەشرىھ، قانۇنلاشتۇرۇش دېگەن. بۇ تەشرىھ دېگەن بىر بەيتنى ياساشتۇر، ئىككى قاپىيىگە ئاساسەن. بىر قاپىيە، بىر نېمىنى، بەيت، يەنى بىر شېئىرنىڭكى ئۆزىنى ئىككى قاپىيىلىك چوقۇپ ياسايدىكەنمىز. كى دۇرۇس بولىدۇ، مەنا، مانا توختىغان ۋاقتىمىزدا ھەر بىرسىدە شۇ ئىككىسى. شۇ ئىككىسى قايسى بىرسى توختىساق، ئۇ چاغدا مەنا خاتا كەتمەيدۇ. دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. مانا شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان، يا خاتىبەد دۇنيا دەنىيەتە ئىنناھا شەرەكۇل ۋادا ۋە قارارەتۇل ئەكۋادى ئەكدارى دەپتۇ. ھەي، يا خاتىبەد دۇنيا دەنىيەتى. ھەي، پەس دۇنياغا لايىق بولغۇچى. خاتىپ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئادەم بىر ئايالنى يا قىز بالىنى مەن ئالاي دەپ، ئۇنىڭغا لايىق بولغان بولسا، ئەرەبچىدە نېمە دەيدۇ؟ خاتىپ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە خاتىپ گەپ سۆزلىگۈچى ئەمەس. ھەي دۇنيا، پەس دۇنياغا لايىق بولۇپ، داۋاملىق مەن سېنى تاپاي دەپ پۈتۈن ھەرىكىتىنى ئاشتاق قىلىشنىڭ ئۆزى جەزمەن بۇ پەس دۇنيا نېمىدۇر؟ جەزمەن بۇ دۇنيا دېگەن ھالاكەتنىڭكى بوسۇغىسىدۇر. يەنى، كەشنىڭكى ئىككى تەرىپىگە چىگىدىغان ھېلىقى نېمىنىڭكى ئۆزىنى، لاتتىنىڭكى ئۆزىنى، يىپنىڭ ئۆزىنى دەيمىز ئۇنى. بۇسرۇق دەيمىزما؟ بۇسرۇق. بۇسرۇق. يەنى يىپتۇر دەيدۇ. دۇنيانىڭكى ئۆزى ھالاكەتنىڭ، ياخشى كۆرۈشنىڭ ئۆزى داۋاملىق ئاش كەينىدە يۈرۈپ، ئاشتا مېڭىشنىڭ ئۆزى ھالاكەتنىڭكى يىپىدۇر. سەن شۇ يەرگە شۇنداق قىلىپ قالدىڭما، بۇ يىپنى تارتىپ ئاپىرىپ سېنى دۇنيادا ھالاكچۇ قىلىۋاتىدۇ دەيدۇ. ۋە شۇنىڭدەك قارارەتۇل ئەقدارى. بۇ پەس، يەنى پاكىز بولمىغان، كۇدرەتۇن دەيدۇ، كۇدرەت دېگەن ساپ ئەمەس. يەنى دۇغ دېگەن گەپ. پۈتۈن دۇغ، پۈتۈن خاتا، ئاشتا ئىشلارنىڭكى نېمىسىدۇر ئۇ، ئورنىدۇر بۇ. ئۇنداق بولغاندىكىن دۇنيا، دۇنيا دەپ كەتسەڭ، دۇنيانىڭ ئاخىرىدا بولساڭ، پۈتۈن خاتالىقلارنىڭكى ھەممىسى مۇشۇ يەرگە نېمە قىلىدۇ؟ مەركەزدە سەن شۇ خاتا ئىشنى قىلىپ قالىسەن، دەپ، مانا مۇشۇنداق نېمە قىپتۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن، مانا، يا خاتىبە دۇنيا دەنىيەتى ئىنناھا شەرىكۇر رىدا ۋە قارارەت ئەقدارى دەپتۇ. دېگەن بولسا، مانا بۇ نېمە دەيدىكەنمىز؟ تەشرىھ شۇ دەيدىكەنمىز. ئىنناھا، يا خاتىبە دۇنيا ئەدىنىيەتى ئىنناھا، دۇنيا مانا ئىنناھا بولدى. شەرىكۇر رىدا ۋە قارارەتۇل ئەقدار. شەرىكۇر رىدا دېگەندىن كېيىن، ئىنناھا دۇنيا دېگەنگە نېمە كەلدى؟ يەنى، ئاشۇ توختىساقمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنە ھېچقانداق ئۆزگىرىپ كەتمەي، ھەممىسى نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئىككى قاپىيىگە كەلتۈردۇق، يەنى ئىككى قاپىيە. ۋەلى شۇ لەپزىنى قاتارىدىندۇر، ئاندا بىر نەرسىنىڭكى لازىم بولۇشىكى لازىم بولمايدۇ. يەنى ئۇ يەر كەلمىسە بولغان نەرسە، جايىز ئەكەلمىسە قەتئىي بولمايدىغان نەرسە شۇ شەكىلدە مۇنداق بىر نەرسە ئەكېلىدۇ. ئاشۇ ئەكەلگەن بولسا بۇمۇ ئىلىم بەدىئىنىڭكى لەپزىنى قاتارىدىن شۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ لۇزۇم مالا يەلزەن شۇكى كەلگەي، ئەڭ ئاخىرقى ھەرپنىڭكى ئالدىدا ياكى ئۇنىڭكى مەنىسىدە، مانا پاسىلدىن، يەنى ئەڭ ئاخىرى كەلگەن ھېلىقى تۇرۇشنىڭكى ئايەت بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى، مانا ئاشنىڭدىن، ئاندا بىر نەرسىكى ئۇ ئەمەس، لازىم ئەمەس، سەجئىدە. يەنى سەجئىنىڭ ئۆزى لازىم بولمىغان بىر نەرسە ئەكىرىپ شۇنداق كەلمىسەممۇ كەلتۈرمىسەك بولمايدۇ، دەپ ئاشتا ئەكەلدى، نېمە بولىدۇ بۇ ئۇچۇرنىڭ ئۆزىدە؟ لۇزۇم مالا يەلزىم دەپ شۇ ئاتىلىدۇ. مانا ئاللا تائالانىڭكى، فەئەممەل يەتىمە فەلا تەقھەر، ۋە ئەممەس سائىلە فەلا تەنھەر دېگەن شۇ سۆزگە ئوخشاش. مانا بۇ، مۇ يەردە تەقھەر، تەنھەر دېدى. ھەر ئىككىلىسى رە، رە بىلەن تۈگىدى. بۇ نېمە بولدى؟ سەجئى بولدى. سەجئى بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئالدىدىكى نېمە ئۇ؟ مانا ھە. ھە ئانىدىن ھە، مانىدىن نېمە بولدى؟ ھە بولدى. ھە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق كەلتۈرمىسىمۇ بولاتتى. چۈنكى ئەڭ ئاخىرقى سەجئى دېگەن نېمە ئۇ؟ رە، رە، رە ئوخشاشسا بولاتتى. ئۇنىڭ ئالدىدىكى ھەرپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھە ئانىدا ھە بوپتۇ، مانا ئۇنىڭ لازىمچۇ ئەمەس. مانا مۇشۇنداق قىلىپ ئەكەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا رەبىي ھەرپنىڭكى ئالدىدا. يەنى رە، رە دېگەن نېمە؟ رەبىي، ئەڭ ئاخىرقى ھەرپ رە. مانا ئاشۇنىڭكى ھەرپنىڭكى ئالدىدىكى مانا ھە. ھە بولغان بولدى، مۇشۇنداقچۇ ئەكېلىشى ئۇ دەيدۇ. مانا ئۇ شائىرنىڭكى سۆزى ئوخشىغانكى، سەئەشكۇرۇ ئەمرەن ئىن تاراخەت مەنىيەتى، ئەيادىيە لەم تۇمنەن ۋە ئىيە خەللەتى. پەتەن غەيرۇ مەھجۇبۇن، غەيرۇ مەھجۇبۇن، پەتەن غەيرۇ مەھجۇبۇل غىنا ئەن سەدىقىھى، لا مۇدىرۇل شەكۋا ئىزەن نەلۇ زەللەتى. رەئا خەللەتى، رەئيۇ خەللەتى مىن ھەيسۇ يەخفا مەكانۇھا، پەكانەت قەزا ئەينەيھى ھەتتا تەجەللەت دەپتۇ. مەن جەزمەن رەھمەت ئېيتىمەن ئەمر دېگەن مەمدۇھقا. شۇ داڭلاۋاتقان ئەشۇ ئادەمنىڭكى مەن جەزمەن رەھمەت ئېيتىمەن. ئەگەر نېمە قىلسا، ئەگەر كېچىكتۈرسە مېنىڭكى ئۆلۈمۈمنى، مېنىڭكى ئۆلۈمۈمنىكى بىر مېنىڭكى نېمەتلەركى مىننەت قىلىنمىدى. يەنى ئۇ ئەمر دېگەن ئادەم ماڭا نېمە قىلغان؟ بىر نەچچە نېمەتلەرنىچۇ بەرگەن. ئالتۇن، كۈمۈش مۇشۇنى بەرگەن. مانا مۇشۇ ئالتۇن، كۈمۈشنىكى بېرىش ئارقىلىق بۇ ئادەم مەن ساڭا ئانى بەردىم، ۋاي مانچە بەردىم دەپ مىننەتچۇ قىلمىغان. مانا مۇشۇنىكى مانا سەۋەبىدىن قانداق بولدى؟ بۇ نەرسە مېنىڭ ئۆلۈمۈمنى كېچىكتۈردى. يەنى ئۇ ئادەم پۇل بەردى، پۇل بېرىش ئارقىلىق مەن دارى ئالدىم، داۋالاندىم، مۇشتاق ئۆي بولمىسا بۇ ئادەم بەرمىگەن ئۆلۈپ كېتىتتى. مانا مۇشتاقچۇ قىلغان ئادەم بۇ. مىننەتمۇ قىلمىغان ئادەم. ۋە ئەگەر، ۋە ئىن ھىيە جەللەت، ۋە ئەگەر چەندىكى شۇ نېمەتنىڭ ئۆزى نېمە بولسىمۇ كاتتا، يەنى جەلىل، يەنى ناھايىتى يۈكسەك، ئاشۇنداق ئۇلۇغ، ئاشۇنداق بولسىمۇ، مانا بۇ ئادەم ئۇ بەرگەن نېمىتىنىڭ ئۆزىگە مەن ساڭا ئانداق بېرىۋەتتىم، ئالتۇن، كۈمۈش، مانداقچۇ مىننەت قىلمايدۇ. مىننەت قىلمىغاندىن كېيىن مۇشۇنداق نېمەتنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى ئاش بەرگەنلىك سەۋەبىدىن ئۆمرۈم نېمە قىلدى؟ كېچىكتى. كېچىككەندىن كېيىن بۇ ئادەمگە مەن نېمە قىلىمەن؟ جەزمەن رەھمەت ئېيتىمەن. پەتەن غەيرۇ مەھجۇبۇل غىنا. مانا بۇ ئادەم مانا بىر يىگىتتۇر. بۇ ئۆزى يېشىدا مۇنداق چوڭۇپ قالغان بولسىمۇ، ئۇ نېمە، مەنىۋى تەرەپتە بىر يىگىت. يىگىتتۇركى، ئۇ بايلىقى توسۇلغان ئەمەستۇر. يەنى بايلىقى توسۇلغان ئەمەستۇر. كىمدىن؟ ئۆزىنىڭ دوستىدىن. ئۆزىنىڭكى دوستىدىن ئاشۇنداق كەلگەنسە، بۇ ئادەم ئۆزىنىڭ بايلىقىنى ھەرگىز توسۇپ، ئۇنداق بەرمەيمەن دېمەيدۇ. داۋاملىق نېمە قىلىپ تۇرىدۇ؟ بېرىپ تۇرىدۇ. يەنى شائىر دېگەن ئاشۇنداق داڭلاپ تۇرۇپ شېئىر نېمە قىلىدىغان ئادەم. ۋايلا بۇ ئادەم مېنى شىكايەتنى ئاشكارا قىلغۇچىچۇ ئەمەس. قاچانكى كەشى تېيىلىپ كەتسە. مانا ئۇ ئادەمنىڭكى كەشى نېمە قىپتۇ؟ تېيىلىپ كېتىپ. يەنى بۇ ئادەم ماڭىمەن دەپ يۈرۈپ، يولنىڭ ئۆزىدە بىر يەر ۋاقىت تېيىلىپ، ئاندىن كېيىن بىر يەرگە چۈشۈپ، مۇشۇنداق مۇسىبەت يېتىپ قالسا، ھەرگىز شىكايەت ئاشكارا قىلمايدۇ. سەن سەۋەبىدىن قىلدۇردۇم، سېنىڭ سەۋەبىدىن مۇشۇنداق چۈشۈپ كەتتىم، ئانداق بولدۇم دېمەيدۇ. يەنى بۇ يەردە ماڭا بىر مۇسىبەت يەتكەن بولسا، مېنىڭ سەۋەبىدىن ياكى بۇ ئادەمنىڭ ئۆزى بۇنى شىكايەت شۇ قىلمايدىغان ئادەم بۇ دەيدۇ. رائا خىللەتى مىن ھەيسۇ يەخفى مەكاناھا. مانا كۆردى بۇ ئادەم مېنى ياخشى كۆرۈشنى، مېنىڭكى، مېنىڭ ئۆزۈمنى خىللەت، يەنى سىرداش، مۇشۇ دوست تۇتۇشنىكى ئۆزىنى بۇ ئادەم كۆردى. ئۇ بىر جايدىكى مەخپىي بولىدۇ. مانا شۇ سىرداشنىڭكى ئورنى. سىرداشنىڭكى جايى نېمە؟ قەلب. قەلبتە بولغاندىن كېيىن، ئاش قەلبنىڭكى ئۆزىدە سىرداش ئاشتاق كۆرمىسىمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى قەلبىمدەك ئاشتاق نەرسە كۆرۈپ، بۇ ئادەمنىڭكى مانا ئاشۇ ئويلاۋاتسا، بۇ ئادەم كۆڭلىدە بىر نەرسە بار. مۇشۇ پۇلنى تەلەپ قىلىۋاتىدۇ، دەپ ئاشۇنى نېمە قىلىپ قالدى، بۇ ئادەم كۆرۈپ قالدى. مانداق يامان ئادەم. شۇنىڭ بىلەن نېمە بولدى؟ پاكانەت قەزا ئەينى، قەزىيە ئەينەيھى ھەتتا تەجەللەت. شۇنىڭ بىلەن بولدى بۇ ئىككى ئادەمنىڭ، بۇ ئادەم ئىككى كۆزىنىڭكى چاپىقى نېمە بولدى؟ چاپىقى ئاشتاق بولدى، ھەتتاكى نېمە بولدى؟ بۇ چاپاقنىڭ ئۆزى ئېچىلىپ كەتتى. بۇرۇن ئا ئادەمنىڭ كۆزى مېنىڭكى قەلبىم نېمە ئىكەنلىكىنى بىلمەيتتى. ئۇنىچۇ ئۇقمايتتى. ھازىر ئەمدى بۇ ئادەم نېمە قىلدى ھازىر؟ مەن سىرداش دوست بولغان ئىچكى ئەھۋالىمنى ھەم ئۇقۇپ، ئۇنىڭ پەردەمسى ئېچىلىپ، ئۇ كۆزىدىكى ھېلىقى چاپاق بولۇپ ئۇنداقچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ تەشبىھ. تەشبىھچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. قىلىۋاتقاندىن كېيىن بىز بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى مانا بۇ ھېلىقى لازىم، لۇزۇم مالا يەلزەمنىڭكى قاتارىدىنچۇ بولىدىكەن. ئەمدى بۇ يەردە نېمە دېسە، مانا تەجەللەت، ئا بېشى زەللەت، تەنىڭكى ئاخىرى لە، لە. مانا لە بىلەن نېمە قىلدى؟ توختىدى. بۇ توختىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ بۇنىڭكى ئاخىرىدا ئاشۇ سەجى شەكىلدە ئوخشاش كەلگەندىن كېيىن، ئۇنىڭكى ئالدىدىكى ھەرپنىڭ ئۆزى يەنە ئاشۇ ئوخشاش كېلىشنىڭ ھاجىتى يوقتى. بۇنى شۇ قانداق مۇشتاقچۇ قىلدى دەيدۇ. خوش، شۇنىڭ بىلەن ھازىر ئىلىم بەدىئىنىڭكى مانا لەپزىي قىسمى، قانداقكى ئاۋۋالقىدا مەنىۋى قىسمى تۈگىگەندەك ھازىر نېمە قىلدى؟ ھەم تۈگىدى. ئىلىم بەدىئ نېمە بولىدىكەن؟ ئىككى قىسىم بولىدىكەن، بىرسى مەنىۋى، بىرسى لەپزىي. مانا مۇشۇنداق ئوقۇغان، مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ بەدىئىي شەكىلدە ناھايىتى يېتەرلىك، ناھايىتى بالاغەتلىك نېمە بولىدىكەن؟ ئۇ كالامچۇ بولىدىكەن. بەدىئىيچۇ ئەسەر بولىدىكەن دەيدۇ. وأصل الحسن في ذلك كله أن تكون الألفاظ تابعة للمعاني دون العكس. بىز ئەمدى مىنھۇ دەپ ئاشۇ مەنىۋىنى تۈگەتكەندىن كېيىن ۋە ئەممەل لەپزىيۇ دېگەن يەردىن باشلاپ ئەمدى شۇ يەرنى دەيدۇ. ۋە گۈزەللىكنىڭكى ئەسلى شۇنىڭ ھەممىسىدە. يەنى قاۋۇ ۋە ئەممەل لەپزىيۇ مىنھۇ، شۇ ئىلىم بەدىئىنىڭكى لەپزىي بولغان قاتاردا ئەمدى باشلايمىز دېگەن يەردىن تارتىپ مۇشۇ يەرگىچىلىك بولغان ئارىلىقتىكى ھەممىسىدىكى گۈزەل بولسا مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دېدۇق. بۇ يەردە لەپزىيگىلا قارىدۇق. لەپزىي مەنىسى ئەمەس. ئۇنىڭكى ئەڭ گۈزەللىكى نېمە؟ يەنە ئەسلى گۈزەللىك يەنە لەۋزى بىلەن بىللە بولۇش بىلەن بىرلىكتە، مانا نېمە بولغاي ئۇ؟ مانا شۇ چاغنىڭ ئۆزى كەلتۈرگەن لەۋزى مەنىگە ئەگىشىش كېرەك. ئالدى بىلەن مەنىنىڭ ئۆزىنى ئىلىم مەنىنىڭ قائىدىسىگە ھەم ئىلىم باياننىڭ قائىدىسىگە چۈشۈرىمىز. ئۇنى قىلىمىز، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن لەۋزىنىڭ ئۆزى، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ گۈزەللىك ئاشۇنىڭ ئۆزى، مەنە، ئۇچانىڭ ئۆزى. ئاندىن كېيىن لەۋزىي گۈزەللىك ئاشۇنداق سەجئىي يول دەيمىز، لۇزۇم مالا يەلزەمى دەيمىز. مانا ھەر خىل نەرسە شۇ بولىدۇ. مۇشۇنداق بولغان ۋاقىتتا ئاندىن كېيىن گۈزەللىك شۇ، بۇ شۇ بولىدۇ. دۇنيا ئەكسى. ئەكسى بولمايدىكى، لەۋزىنىڭ ئۆزى شۇنداق چىرايلىق قىلىۋاتسىمۇ، ئۇنىڭكى مەنىسى مۇۋاپىق كەلمىگەن بولسا، ئۇچۇ ئۇنداق گۈزەللىكچۇ دېگىلى بولمايدۇ. گۈزەلنىڭ ئەسلى بىز لەۋزىدە گۈزەل بولسا، لەۋزى مانداق بولسا، ئانداق بولسا، ئىلىم بەدىئىنىڭكى لەۋزىي بولغان گۈزەللىكنىڭ قاتارىدىن دەۋەردۇق. بۇنىڭكى ئەسلى يەنە مەنىگە قايتىدۇ. مەنى دېگەندەك، ئاشۇ بالاغەت، ئىلىم باياننىڭ نېمىسى كەلمىسە، ئۇ گۈزەل بولمايدۇ. ئەمما بۇنىڭ ئەكسى بولمايدىكەن، لەۋزى بەك گۈزەل بولۇپ، ئۇنىڭكى مەنىسى مۇۋاپىق كەلمەي، ئۇنىڭ ھېچقانداق بىر گەپ بىلدۈرمىگەن بولسا، ئۇ گۈزەلچۇ بولمايدۇ. بۇنى نېمە قىلىڭ، ئۇنى بىلىۋېلىڭ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.